پا عاشق باندې غوغا غماس پا دول کا چی گلونا پی کوی اغزی کبول کا رستو طرف لاتون خو سکندر تا پا جہان کی ہر سک مینا پخپل کول کا سو مزل پا بیغمے پا سدرومی ہم رنور تا زغمونا را وصول کا دا تازہ تازہ مضمون چی پا بیاس کم خبر نیم چی لکوما را نزول کا آشنائی لکا خطول چورت اشکڑی جدائی لکا جلے وران د ٹول کا یخکار د قیامت علامت دا دے یخکار د قیامت علامت دا دے پفائل باندھ چوس تیرے مفعول کا دریغا یو ہسے پیداشی چپ عشق داد ماں لونی زڑ سخ معقول کا زد عشق پہ کنج توانگر یم کنور خلق ٹولول د زر و مال متا د پول کا زما روئے سترگ ولاڑے تسلور شوے کخکار د یار للوریا خدے رسول کا گندیوی چ د وصال پہ خوخے خخشی چ خوشال پہ جدائے کے ڈیر نول کا